دروت و درہبات شرپندیں چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر دو جگہ نشتے وش و دراہ سلامت باتے، امروز بہاراں باتے۔ شرپندہ مرچی عہدے گوں پل و ٹیٹکاں کتاب انت، میر ساگر رحمان ءِ۔ مرچی ما ایشی ءِ چارمی بہرا وانیں۔ کتاب ءِ چارمی بہر نہ ایں، بلے مئے مراگش ءِ چارمی بہر ایں۔ اے کتاب کہ انسٹیٹیوٹ آف بلوچی ءَ گوادر ءَ چاپ و شنگ کتہ، فروری 2025 ءَ۔ رویں کتاب ءِ نیمگ ءَ۔ ایشی ءِ کستیں سرحال ءِ نبشتانک ءِ شے مرید کہ اوئے تو باتے ڈیروئے بے نامیں مگسک، و سنٹا تو ہانی ءِ تلاہیں دیما جنے، چہ انارکاں تو زگرگیں ہونان ورے۔ شے مرید چاکری زمانگ ءِ شاعرانی تہا شے مرید و بیبگر دو انچیں نام انت کہ مارا اشانی ساچشت اگاں سرجمیں صورتے ءَ اناں، بلے وڑے نہ وڑے ءَ دست الم کپتگ انت۔ بلوچی شاعری ہما دور و زمانگاں مرید ءِ گپتار چو آس داتگیں کمیر ءَ عہد ءِ بند و بوگ ءَ نقش انت۔ قصہ چش انت کہ میر چاکر و شے مرید شکاری گردشاں واتر بنت و نزیک ءِ ہنکین ءَ رسنت۔ گڑا اے دوئیں سک تنیگ بنت۔ شے مرید ءِ لوگ ہمدا کمیں نزیک تر بیت چہ چاکری بہارگاہ۔ ہمدا اے دوئیں وتی ہپسانی واگاں تریننت۔ شے مرید دگہ نیمے و میر چاکر مبارک ءِ در ءِ دیما داریت و آپ طلب کنت۔ روایت انت کہ آنی تاسے آپ زیریت و آپ ءِ سربرا لہتے بچی ٹال دور دنت و تاس ءِ دیما پہ میر چاکر ءَ ترینیت۔ آنی ءِ چوش کنگ ءِ سوب چاکر ءِ جلیں تن ءَ را جلب کش کنگی ات کہ میر چاکر ءِ تن ءِ بور آئی ءَ را بے راہیں گرے مہ اوگاریت۔ چاکر ہمدا آنی ءِ پہمندگی ءِ زمزیلاں گرفتار و وتی ہبر ءَ پرائی ءَ بارت۔ چوش انت کہ شے مرید و آنی درکسانی یک و دومی ءَ نامینگ بنت و ہمے سبب ءَ چاکر ءِ بے سوبی ءِ نیمون جوڑ بیت۔ چاکر یک سباہے رندانی بارگاہ ءَ اعلان کنت کہ بیایت ما ہر یکے یک یک قولے کنیں و وتی قول ءِ پاسداری ءَ گندیں کہ کئے اژ ما گیشتر وتی قولانی پاسدار انت۔ گڑا ہر یکے یک قولے کنت، چوکہ مرید گوشی کہ میر چاکر ءَ اعلان کتگ، قول انت پہ شیہکی سرے، ننداں ہما سولے بنا۔ ہو، قول انت پہ شیہکی سرے، ننداں ہما سولے بنا، سولا اگاں برت کسے، من چہ بنا چست نباں۔ میر ہیبتان ءَ قول کتگ، لوکی منی بگا کپیت، واہندی بیت انت گر پدا، قول انت کہ آ لوکا نبارت۔ جاڑو جلب قولے کتگ، مردے منی ریشاں بگیت، من ریشے عوض مردا کشاں۔ پشکپتگ ات شے مرید۔ ایشی سر و بوریں کلا پاد اتکگ و قولی کتگ۔ پہ شنبہ سہبے سرا من مسجدا واناں نماز، دادا بلوٹیت ہر کسے، من دادنا بند نباں۔ نی باری پہ چکاس تریت۔ درستاں ساری ہمے شور کنگ بیت کہ میر چاکرا گندیں کہ آ وتی قولا داں چنچکا پاسداری کنت۔ رند رونت گڑا گندنت کہ چاکر دو جمکیں سولی ءِ بنا نندوک انت۔ رند ہمے سول ءِ گڈگا بنا کننت، بلے چاکر چہ سول ءِ بنا پاد نئیت۔ روایت انت کہ رند وہدے سولا گڈ انت، گڑا سول ءِ جمکے اے کشا و جمکے آ کشا کپیت و چاکر رکیت و وتی قول ءِ دیما ثابت قدم زانگ بیت۔ نی باری پر تریت پہ جاڑو ءَ۔ گوشنت کہ جاڑو رندانی مچی ءَ نندوک بی۔ چاکر جاڑو ءِ نابزانتیں بچ ءَ پہ جاڑو ءَ ہمے گوشیت و دیم دنت کہ برو پت ءِ ریشاں بگر۔ جاڑو ءِ پت بچ کیت و ہمے مچی ءِ تہا پت ءِ ریشاں گوں لیب ءَ بنا کنت۔ مچی تمام حیران بیت کہ نی باریں جاڑو چون کنت۔ جاڑو زاما کشیت و وتی بچ ءِ گردنا گڈیت و گوشیت کہ برو چاکر ءِ مکرانی دیمپان ءَ۔ سیمی مرد ہیبتان بیت کہ میر چاکر باریا پہ ہیبتانا چوش ترینیت کہ دیر نہ بیتگ کہ چاکری لوکا جہ جتگ، پینڈی سستگ و ماں سرا ہشگردیں مہار، پینڈی سستگ و پاندی چہ مچا در شتگ۔ ایبتن بیبگرے جزیں سیاہگواتا شتگ۔ ایبتان پہ پیسری کولا جلتگ۔ ایبتانا پہ پیسری کولا جلتگ، چاکری براتاں پہ مڑ و جنگا لانچتگ۔ چاکر و براتاں مصلحت بستگ یکبرا، نی ہیالے ماں کرتگیں موجیں ہاترا۔ بستگیں راجے لاگریں لوگے قہر کناں، باسکا پروشان و ہیبوا ہازار کناں۔ سکی زیریت کئی نوانا من ساہ کناں۔ من چشیں لوگ پہ چنگ جنیں ڈومباں داتگم، نام اللہ من پکیراں بکشاتگم۔ ایبتان چرے جنگ ہم رکیت و وتی کولانی پدا باجم برت۔ باز روایت چپ انت کہ میر چاکر ایبتان ء بگ ء پروشیت، چو کہ اے شعر ء اندر ء۔ من نزانتگ کہ چاکر ء شیہک چوش کنت، جاڑو ء بچا، جاڑو ء بچا گوں پت ء دستا کوش کنت۔ ایبتان بیبگر ء گڑیں بگ ء پروش کنت، بارت منی دشتارا منا پونز و گوش کنت۔ نی باری پہ ہلمستیں شے مرید ء تریت۔ بچار کہ پشنبہ ء سہب ء سرا چاکر چون کنت، انچو کہ اے داسپان ء شے مرید وتی شعر ء تہا چوش بیان کنت۔ پشنبہ ء سہب ء سرا من مسجد ء ونتگ نماز، من دو رکعت فرض و زکات، آتکگ دلاں گوں جتکگا، من کہ سلام گردینت پدا، نشتاں منی راستی کشا۔ من گوشت بلوٹ ات دادنا، شے دادنا بند نبیت۔ گوشتگ گشوکیں لانگواں، مئے و دپ ء لائق نہیں، گپتار میریں چاکرا، ما لوٹیں دنانی آنکا، راج ء تلاہیں بانکا، اورانی بے ہیبیں گلا۔ من گوشت گشوکیں لانگواں، آنی منی دستا در انت کہ دشتاری ء نامی پر انت۔ بکشگ نہ بیت بیدے رضا۔ زیرت منی جمازگا، زین ء ہزاری مرکبا، تیگا گوں پلیں جوہرا۔ لانگو نی چنڈیننت سرا کہ شے دادنی مردے نہ ئے، ترے و وت داداں گرے، داداں ہما مرد دین کہ پیریں پتاں داد داتگ انت۔ داد داتگ و بکشاتگ انت۔ دادانی لاہک چاکر انت۔ بیائے اگاں کلے دپا داداں بدنت، یکے ترا بس انت، ترا دم محشرا۔ نی من ہیال کرتگ دلا، من و ندیستگ ظاہرا۔ نے سبزگیں، نے گورگیں، انچو کہ ملک ء مردمیں۔ روچے منا مٹی رسیت، باز انت چشیں رندی جنک۔ آنی ندات گر لانگواں، من چاکرا دروگ بند باں، پرچا وتی کولا وراں، پیریں پتا بدنام کناں۔ اعلانی کت داں سئے برا، آنی ہی بکشت لانگواں، آ لانگہو لوڑیچاں۔ اے شعر میر ساگر ء چہ وتی کماش ء ریکارڈ کتہ، نبشتہ کتہ۔ دیمترا میر ساگر نبشتہ کنت کہ شے مرید وتی کولانی پدا آنی ء دست ء لانگواں بکشیت و چاکر ء دیما وتا وژنام کنت۔ رندا چی بیت؟ شے مرید ء اے شعر ء ساہیل ء دلگوش کنیں۔ آنی ما بکشت لانگواں، گپتش مں دست ء سنگواں، برتش مں کلی ء دپا، لال جامگے داتش گورا، شلیں سری ء مں سرا، چارت مں لال ء نیمگا، داں ہرسی کٹوری، داں ہرسی کٹوری ء رچن۔ توبہ صفت، توبہ صفت، توبہ صفت، ماہیں گلا، دوشی کجو ماہ چادرا۔ ہمکوپگی اوشتاتگاں۔ آنی چہ ماہا شرتر انت، ماہا غبارے ماں دپا۔ آنی چہ شیرا شرتر انت، شیرا کپ و گجے پر انت۔ آنی چہ درستاں شرتر انت، شمس و سہیل ء درور انت، لالے و یاقوت ء بر انت۔ نی من ہوشا و سارا رپتگاں، پشنبہ ء سہب ء سرا من بلیں کمیر آسا کتگ، 77 شعر من جتگ، 77 داگ من کتگ، من بند و بوگانی سرا، نی میا و جوگی بیتگاں، گوں جوگیاں گوں کپتگاں، گوں شونز کباہیں کنگراں، کینا دریں براہندگاں کہ من اشتگ و حجا رواں۔ 7 سال ما پریں نشتگاں، چوڑ مکہ ء چنڈینتگاں، گوں پر گناہیں پنجگاں، دوشی گروکاں شکتگ۔ اوراں گوں ہمبوہیں دردے، کوشاں پہ وشیں کشگے، چہ مکران ء نیمگا۔ آنی زباد ء بو منا نیلنت ماں باگیں مکہ ء۔ کشتی ما ٹیلینتگ زرا، ہاتکاں داں میر ء بندن ء۔ شے مرید وتی قول ء دینا، وہدے آنی ء دست ء وت لانگواں بکشائیت، گڑا روایت انت کہ آنی ء یک زہمے و اپسے دنت کہ آنی ایشاں پہ نشانی وتی گورا ایر بکنت و حیال و چارگ گور بکنت۔ مرید ء چوش کنگ ء نیمون ہمیش بیتگ کہ بزانت کہ آنی ء گوں آئی ء جند ء چنچو مہر است۔ اگاں چوش نہ بیت، بزاں زہم و اسپ ہر دو حیال چارگ مہ بنت، گڑا آنی اچ مرید ء بے حیال انت۔ اپس اگاں لاگر ترتگ وہدے گردشاں، زہم اگاں گپتگ زنگ و مورینکاں من زہاں، گڑا آنی بے حال انت رپتگیں مردانی گماں۔ انچوش گوشنت کہ آنی ء پرسہریں حسن ء گندگ ء پد شے ہچ رنگ ء قرار نہ گیت و یک رندے روت ماں چاکری کوٹ ء و ہمدا آنی ء یک نگاہے پدا گندیت۔ آنی مرید ء ہمدا چندے شگان جنت کہ ترا داد دئیگ ء اینقدر کہ شوق ات، گڑا تو دادانی پدا دگہ چیزے بداتیں، منی سر ء سودا پرچا جت؟ شے مرید ء را آنی ء اے شگان ء سوتک، انچوش کہ اے شعر ء دلگوش کن ات۔ او بابلو، او بابلو، من نی ہدا نشت نباں، ماہیں گلا دیست نباں، من سیوی ء کوٹ ء کشاں، سیوی سہبی شتاں پہ گردشاں، سہبی شتاں پہ گردشاں، چہ دیمترا واتر کتگ، ہانی منا پیش چار کتگ، تواری منارا پر کتگ، او شے مرید، او شے مرید، لاپی گنوک چار ماہگیں، پرچا چشیں کارت کتگ، دستت وتی چماں جتگ، مارا چیا کولی کتگ، من پر غمی واتر کتگ۔ شے مرید چمی رندا وتی توری و تپڑاں بندیت و مکہ ء جیشا ء ولایت بیت۔ 7 سال پریں نندگا پد آ پدا پہ وتی ڈیہا واتریت و یک شپے در کیت و بے تواریا چاکری کوٹا سر بیت و وتا وڑے نہ وڑے چاکری وابجاہا سر کنت۔ گڑا گندیت کہ تیگ یک نیمگے درتکگ و بور گوں قدیماں مشغول انت۔ پہ آنی ء چکاسگا آ بور ء دیما داتگیں قدیماں پشت کنت کہ باریں آنی اپس ء شدگ ء دریو کنت و پدا اپس ء قدیم کنت کہ ناں۔ انچوش کہ اے شعر انت۔ شپکے اول پاسا شتگ، پادکش ماں بور ء بوتکگن، کڑی ماں بور ء تورتاں، کاہ و قدیم من پشت کتاں، آنی درتکگ برہنگا، پادکش بور ء بستگن، کاہ و قدیمی پیش کتن، شپکے دوئیں پاساں شتگ، دومی برا واگشت کتگ۔ پادکش ماں بور ء بوتکگاں، کڑیا ماں بور ء تورتاں، کاہ و قدیم من پشت کتاں، آنی درتکگ برہنگا، پادکشی بور ء بستگن، کاہ و قدیمی پیش کتن، سیمی کہ پاسا شپ شتگ، سیمی برا واگشت کتگ، پادکش ماں بور ء بوتکگاں، کڑیا ماں بور ء تورتاں، کاہ و قدیم من پشت کتن، آنی درتکگ چے برا، زردیں سری یے پوشتگ، پادکشی بور ء بستگن، کاہ و قدیمی پیش کتن۔ ادا شے مرید ء دل ء واہگ گون کپنت کہ آنی اچ مرید ء بے ترانگ نہ انت و آ پر تریت و وتی گسا کیت۔ دیمترا چے بیت؟ اے شعر ء دلگوش کنت۔ سہبی کہ روچ بیت روشنیں، میر چاکرا رند لوٹتن، رند پٹلیں دیوان کتن کہ بیاہت کہ من جستے کنن، چی انت منی جستے جواب؟ رند پٹلیں گال اتکگن، واجہ وتی جستا بکن۔ گوشت چاکرا پہ کزگڑی، دوشی گروکاں چمپڑی۔ رند نوں تمام بہمنتگن، جمبر نہ بیتگ ماں سرا، کوکر نہ رستگ ماں بنا، چون چون گروکاں چمپڑی۔ میر چاکرے کلے دپا شہیں مریدا کندتگ، گوشتگ مریدا آں جناب، ایش انت تئی جستے جواب۔ دوشی گروکاں سئے پڑی، دو بر درائی اش جتگ، سیمی برا شینکاں جتگ، بلے مارا چکار گوں جمبرا، گوشتگ ملوکیں رہبرا۔ گندے مبارک پسگا، نگدیں جواباں دنت منا، گوشتگ مبارک بزکار۔ او شے مرید، دلگوش بدار۔ چاکر تمام قوم ءِ سرند، رندانی پشت و رہبر انت۔ گوانک ءَ ہزار مرد پاد کیت، پرچا چشیں کار کنے؟ اڈاں گریب ءِ گور کنے۔ گوشتگ مریدیں بزکار، چاکر پوانکی مستریں، کاٹار مشتی تنگویں، زینی جز و مروارد انت، روبندی لال و گوہر انت، پاگی دوپیچا مستر انت، سرداری ءِ نامی پر انت۔ اے شعر ہم کہ استیں میر رحمان ساگر ءَ چہ وتی کماشا زرتگ و نبشتہ کتگ۔ اے شعر ءِ تہا چاکر ءِ درستیں ڈائیلاگ شے مرید ءِ شاعری ءِ منت وار انت۔ شے ءَ وتی شاعری ءِ تہا وتا گوں ہور وتی قبیلہ ءِ تعلقداریں سرخیلیں مردماناں کماتگ و جوانیں رنگے ءَ یک ازمی رجحانے دیما آورتگ۔ شے مرید و ہانی ءِ مہری قصہ ءَ لہتیں شعر ہانی ءِ نام ءَ ہم نامینگ بیتگ انت، بلے اگاں ہیرت بچارئے گڑا اے کل شے مرید ءَ گوشتگ۔ چوشیں توامیں شعراں آ کپوتاں کازت کنت و پہ ہانی ءَ دیم دنت و چا دیما ہانی ءِ پسواں ہم وت دنت۔ چوش کنگ ءِ سوب ہمے بیت کنت کہ آ ہانی ءِ لاڑیں غماں کمے رستگار بیگ ءِ جہد ءَ کنت۔ گند کہ اے شعر ءِ تہا آ وتی دوستدار ءِ بزگی و وتی بے کسی ءِ زنگاں چہ رنگ ءَ ابدمان کنت چہ ہانی ءِ گویاک ءَ۔ دوشی ماں مہتاپیں شپے، من وپتگاں ماں منجوے، بوپے و بالشتی سرے، اتکگ ہڑی ئیں بنگہے، سیاہ ریش و ہمبو چوٹوے، دستی منی جانا جتگ۔ وابا کہ من دریہو کتگ، دست من نزانتی درنزتگ۔ شے بنگوارا لگتگ۔ شے پہ گلگ شونی شتگ، من ارمانی ئیں دل گالتگ۔ واجہ کور باتاں آسکی دیدگاں، منی دست چہ گڑواں در روات، موردانگاں آنگشترا۔ من وا نزانتگ شے توئے، من گوشت کہ بینگے بتکگیں، ایلے منی کلا کتگ۔ من کہ بزانتیں شے توئے، برتیں ترا کلے تہا، مرگی پلو من جواں کتیں۔ و یک لنکہے تو چست کتیں۔ مرگی پلو مان جوان کتیں، یک لنکہے تو چست کتیں۔ گوشتے پارسیگیں دو چم، آنی بچار و وت بپہم۔ دوست ءِ ہبر چو تیر و زہم، کار کننت موجیں دلا، من و نہ تراں چے برا۔ تراں نی من کور و لداں، منت کناں ما آواں، او آسکلو، او آسکلو، وڈے تچوکیں سیدلو، بیا و منی قاصد بہ بی، تو کہ روئے ربالہی۔ شے بنگوا منت بکن، دست بوس و پاد بوسی بکن، چپی و راستی بکن، شیگر بزیرت منتاں، بیت پہ گیابیں جلگہا، تئی ہاسکی سرہاں من نگرہاں، تئی کانٹاں زراں، تئی کانٹان زراں مانگراں۔ گوشتگ تچوکیں آسکلا، بانک پیری شتاں من جنگلا۔ شے ترگے گواتا نہیند، رپتے مناں گوں گونڈلاں۔ گوشتے مناں او آسکلو، وڈے تچوکیں سیدلو، کارت منی کارا مدار، گردے تو ہیناریں پٹاں۔ روچی منی دستا کپے، بکاں جناں تئی من پراں، اڈاں تئی جمبوری جساں، کانٹا سواسا بند کناں۔ نی من شتاں پہ اوٹگا۔ او اوٹگے سولیں کہیر، تو شے ءِ منندی ساہگے، جوگجا جڑیں جمازگے، زین ءِ ہزاری مرکبے، تیگے و پلیں اسپرے۔ کلی و زریں کدہے، تو بیا ہو منی قاصد بہ بی۔ تو کہ روئے ربالہی، شے بنگوا منت بکن، دزبوس و پاد بوسی بکن، چپی و راستی یے بکن۔ شے گر بزیریت منتاں، بیت پہ گیابیں جلگہا، تئی بنڈا کلائینچ کناں، لمباں تئی زراں مانگراں۔ گندے نہ ترت شے نیتک، من لوڑیاں مچ کناں، تئی بنڈا چہ ہاکا در کناں، من درستاں جگ و ننگار کناں۔ یک کاسگے جوزیں جناں، شے بنگوے رندا رواں۔ انچو منی پشک درتگ ات، شے بنگوے شلوار درات، ما ہر دو بنندیں برہنگا۔ اے شعر ہم میر ساگر ءَ چہ وتی کماش واجہ میر عبدالرحمن ءَ زرتگ ءُ ادا نبشتہ کتگ۔ انچو گوشنت کہ اے بری مرید کہ مکہ ءَ روت، گڑا اے درمیان ءَ بازیں سال ءُ سیم گوزنت، بلے آ واتر نہ کنت ءُ نہ ایت۔ آخر انچو سال ءُ سنائی گوزگ ءَ پد آ دیم پہ ڈیھ ءَ سر گریت کہ نی انتظار ءِ کنزگ ءَ ترمپے ہم نہنگ ات۔ وہدے کہ آ وتی ہنکین ءَ سر بیت، گڑا ہمے گندیت کہ کس آرا پجاہ آرگ ءَ نہ انت۔ ہانی ءِ زہیراں شے انچو بے پرواہ کتگ ات کہ آئی ءَ وتی و دنیا ءِ ہچ ہیال گور نہ ات۔ آئی ءِ دیم ریشاں برتگ ات و ہانی ءِ زہیر و ترانگاں آئی ءِ بدن انچو پلوشتگ ات کہ ہانی ءِ جند ءَ ہم آئی ءِ پجارگ گران کپیت۔ اے وہدے چاکری کوٹ ءِ دپا سر بیت، گڑا گندیت کہ یک پیرین و مزن لمبیں کہیری ءِ بنا رند نشتگ انت و اشاں کمے پس انت، چندے مرداں ونگے چیدگ کتگ و تیراندازی کنگا انت۔ گڑا شے ءَ وتی ہما پیشیگیں بر گیر آرنت کہ آئی ءِ کمان ءِ سستگیں تیرے ءَ کدی ہم وتی نشانگ بے وار و ہتا نہ کتگ ات۔ آ وتی ڈیہ ءَ رسگا و رندانی تیراندازی ءِ کسہ ءَ چوش بیان کنت۔ اتکاں من میر ءِ بندنا، داں پجا نیارنت برات منا، میر چاکر ءِ کوٹ ءِ بنا رند نشتگ و شرط جننت، شرطوں پہ ونگے چیدگیں۔ ونگے گوں تیراں گونڈلیں، من لوٹت کمانے کوہنگیں، داتش منا جنڈیں کمان، چکت گونا سرپنجگاں، سے ٹکرے بیتگ کمان۔ سے ٹکرا بیتگ کمان، گوشتگ سپید ریشیں کسان، آرگ بہ بیت شے کمان، آرتش منی لوہیں کمان، گپتگ من لوہیں پنجگاں، سرچکت و چماں کتگ، بندانی تیراں جوان کتگ، اتکگ کمان نی بندگاں، چکت گونا سرپنجگاں، ہپت تیر من ونگا جتگ، تیراں من تیراں ٹک کتگ، رنداں چمیدا شک کتگ، اے مرد مرید انت پلگدیں، لوہیں کمان ءِ واجہ انت، گوشتگ مبارک گوں کساں، اے شے مریدی گونڈلاں لوہیں کمان ءَ سستگ انت۔ اے شعر ہم چہ کماش ءَ میر ساگر رحمان ءَ زرتگ۔ روایت انچوش گوشیت کہ ہانی ءِ بکشگ ءِ وہداں شے لانگواں بازیں دادن دنت کہ آ ہانی ءِ بدلا اشاں بزیرنت۔ ہمیشانی تہا شے ءِ ہمے لوہیں کمان ہم بیت کہ آ ہمے کمان ءَ لانگوانی دستا دنت و گوشیت کہ شما ہانی ءِ بدلا ہمے کمان ءَ بزیرنت۔ بلے لانگواں بید ءِ ہانی ءَ دانکے ہم دپا نہ کشت و شے ءَ ہانی لانگواں بکشات۔ شے ءِ لوہیں کمان ہم لانگوانی دستا کپتگ ات و شے ءَ پدا لانگوانی دستا چہ کمان ءِ پچ گرگ پہ وت عیبے زانت و آ کمان لانگوانی دستاں چہ شت و رنداں سر بیت۔ شرپنداں، کتاب دیما روان کنت، عہدے گوں پل و ٹیٹکاں، میر ساگر رحمان ءِ نوشتگ انت۔ اگر شما اے چینل مئے سبسکرائب نہ کتگ، تو ایشی ءَ الما سبسکرائب بکن ئے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکن ئے۔ مرچیگیں مراگش ءِ ہاترا ہمینچو۔ دیمتری مراگش ءَ پدا ما گوں ہمے کتاب ءَ گوں شما ہمراہداری کنیں، گوں یک نوکیں سرحالے ءَ، گوں یک کلاسیکی داستانے ءَ، گوں یک کلاسیکی شعرے ءَ۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.